علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ ایہا ہوندی ہے، سارے چینل کوں مار گھنو، جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی نشان کوں پریس کر گھنو۔ اڄ کرن پئے مزیدار ویڈیو شروع۔ اڄ تہاکوں گاؤں دا ماحول ݙکھاوݨ والے نے۔ اے ݙیکھو ویور، بھیݙاں ٻکریاں چردیاں وچ ݙٹھے نے۔ بالکل، اڄ تہاکوں ݙیوݨا ہے دکان دی اپڈیٹ۔ بالکل، دکان میں میݙے حساب دی بݨ چکی ہے۔ تہاکوں دکان دی اپڈیٹ ݙینا۔ حالے دانتاں دھونتاں کرݨ والے فریش تھیوݨے، دھاں دھوں کے ولا ولاگ کی بݨیسوں۔ اے وے کو ٹھڈا موسم لڳدا پیا، دل بہار موسم لڳدا پیا، اس واسطے میں ولاگ بݨائے چا۔ ٻکری کتنے دی گھدی؟ ٻکری 20,000 روپے دی ہے۔ 20,000 روپے دی ہے؟ جی ہاں۔ اچھا، کھیر میر ݙیندی ہے، نہیں ݙیندی؟ حالے ڳبھݨ ہے، کھیر نہیں ݙیندی۔ اچھا، ڳبھݨ ہے، کھیر میر نہیں ݙیندی۔ اے ہݨ وچیسیں کتنے دی؟ حالے وکاؤ کو نہیں بس۔ حالے وکاؤ وی کائنی۔ مرے کوئی چنڳی جاہ تے چراویں ٻکری، گھاہ چردی ٻیٹھی ویور ݙیکھو۔ اچھا۔ اچھا، نہر کائنی، حالات برے ہن۔ اچھا۔ اللہ معاف کرے، اے جھڑ جڑیا کھڑے۔ اللہ پاک ݙیوے بارش خیر سے، ملی رحمت ݙیوے۔ اچھا۔ ہاں۔ وت اڳوں۔ چریندے ودن ہر کوئی، اڄ میں ٹھڈا ماحول تھیا ہے، جھڑ بݨے، اندھاری گھلی کھڑی، بالکل ٹھڈا موسم تھی ڳئے۔ اس واسطے ہر کوئی مطلب ہے، ٻال شال ہر کوئی ٻاہروں نکلے۔ ݙٹھے نے، اساں اس ٹائم گھر دے نال کھڑے۔ اے ݙیکھو، اے نکڑے نکڑے ٻال ودن تھئے، اے ݙیکھو، اے سارے نکڑے نکڑے ٻال کھیݙدے ودن۔ زندگی کوں ٹائٹ گزریندے ودن، ݙٹھے نے۔ اے سارے چاچا ٻیٹھے تے او قلفیاں والا، قلفیاں والا نہیں؟ ہاں، قلفیاں والا، قلفیاں والا وچیندا ودے، ݙٹھے نے۔ بس ہر کوئی رش خش ہے۔ دکان دے شٹل گیٹ دے اڳوں دی اپڈیٹ ݙیندا پیاں۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو ویور، اے پاݨی ماݨی لڳا پئے، ہیٹھوں مطلب فرش مطلب پکدا پئے، اے اساں مطلب ٹپدے پئے سے۔ اے ݙیکھو، اے دکان دی سین لک چیک کرو، ماشاءاللہ خوبصورت۔ اے ݙیکھو ہمارے دیہاتی لوک ٻیٹھن تاں انتظار کریندے، بارش آوے تاں کیشے وڑھوں، زمین خالی پیاں ہوئیاں ہیں۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو۔ دھو کے فریش تھی کے ولاگ دا سٹارٹ کریندے سے، پورا ولاگ بݨیندے سے، انشاءاللہ دھاں دھو کے ولا ملدے سے۔ 2000 years later. پر اوں ویلے ݙٹھا اس نے اساں گھر کولوں کھڑے ہاسے تے ان دھانتے تے اس واسطے ہݨ دھانتے دھونتے تے فریش تھئے سے۔ تے ہݨ مطلب سارے دوست آکھے اڄ فائنل میچ ہے والی بال دا، اساں ٻیٹھے سے والی بال دے میچ دے اتے، تہاکوں نال نال ݙکھیندے سے، ساری ویڈیو نال بڑے جڑے رہنا۔ ݙکھاؤں پچھلا ماحول، گاؤں کی خوبصورت والی بال کا میچ۔ یہ دیکھو ویور، ہمارے گاؤں میں والی بال کا میچ لگ چکا ہے۔ آج کے دن فائنل ہے میچ۔ یہ دیکھو ٹرافی مرافی پیاں، لوگ کٹھے تھئے ٻیٹھن شغل ݙیکھݨ واسطے۔ دیگے the time ہے، ساݙے گاؤں دی ٹھڈا موسم ہے بالکل۔ اے ݙیکھو میں کہ اپڈیٹ ویوراں کوں ݙیواں چا، سارے چاہݨ والے، سارے ݙیکھݨ والے بالکل بور تھیون نہ، انشاءاللہ۔ اساں کوشش ایہا کریندے سے ویوراں کوں بور نہیں کریندے۔ اے ݙیکھو یار، پروں کولوں ݙیہدے ٻیٹھے، اتھاں لوگ ہن، ݙیکھسن آکھے کیشے بݨیندا ٻیٹھے۔ اس واسطے اڄ گیم ماشاءاللہ چنڳی لڳدی پئی ہے۔ اڄ ہے ٹھڈا موسم، لوکاں کوں چیک کرو، ہر کوئی رش خش لڳا پئے۔ اڄ اے فائنل میچ، اور سامݨے ٹرافیاں پاندی، ݙو ٹرافیاں ݙیسن۔ اے ݙیکھو لوگ ݙیہدے ٻیٹھن ویڈو، انہاں نال آنے تکیندے ٻیٹھن۔ حالے مطلب ہے ہر کوئی آندا ویندا پئے، ݙٹھے ہی نہیں ویور۔